ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۆزىنى ئۇيغۇر دەيدىغان ۋە ئۇيغۇر ئۈچۈن، ئۇيغۇرچە ئاڭلاپ چۈشىنەلەيدىغان، ئۇيغۇر ئۈچۈن كۆيىدىغان، ئۇيغۇر ئۈچۈن يىغلايدىغان، ئۇيغۇر ئۈچۈن چۈشىنىدىغان، تەپەككۇر قىلىدىغان بارلىق قېرىنداشلىرىم، يەنى ئاللا رىزالىقى ئۈچۈن، ئۇيغۇر ئۈچۈن كۆيىدىغان، ئاڭلاپ، چۈشىنىپ، شۇ توغرىلىق پىكىر قىلىدىغان قەدىرلىك قېرىنداشلار، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. ئىنشاللا ئىككى دۇنيالىقى بەخت، سائادەتكە تولسۇن. بىز ئالدىنقى سائەتلەردە بىرلىكتە ئۆگىنىپ، بىر قانچە كىتاب ئوقۇيدىغان بىر ئادەت شەكىللەندۈرۈۋالغان بىز. شۇ فېيسبۇكتا 2016-يىلى 10-ئاينىڭ ئون نەچچىنچى كۈنى تارتىپ باشلىغان بۇ ئىشنى. ئاخىرى تۈگەتكەن كىتابىمىز بۇ، سىز قۇرئاندىن بۇ سوئالنى سوراپ باقتىڭىزمۇ، ئىسلام نېمە دېگەن مۇنۇ كىتابنىمۇ ئوقۇپ تۈگەتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشاللا بۇ كىتابنىڭكى، ئەگەر قازاقىستان، قىرغىزىستان ياكى باشقا يەردىكى ئورتا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىز بۇ كىتابنى، سىلەرنىڭ چىقارغان كىتابلارنى بىزمۇ ئىستەيمىز دېسە، بۇنى بىز سلاۋيانچەگە ئايلاندۇرۇپ، بۇنى ئەگەر نېمە قىلسا، باستۇرۇپ ئەۋەتىپ بەرسەكمۇ بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بىز ئەنەس ھاجىكىمىزنىڭكى بۈگۈنكى بۇ 13-قۇرئان ھالقىمىزدا قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن مۇنۇ كىتابنىڭكى 13-ھالقىمىزدا نەگە كەلگەنتۇق؟ 12 ھالقا تۈگىدى. 13-ھالقىمىزدا، قەدىرلىك قېرىنداشلار، سۈرە مائىدەنى باشلايمىز. 13-ھالقىمىزدا، يەنى 105-بەتكە قاراپ باقىلى، قەدىرلىك قېرىنداشلار. 105-بەتتە سۈرە نىسا تۈگىدى. يەنە شۇ 105-بەتتىن بىز سۈرە مائىدەنى بىرلىكتە باشلىۋالايلى، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى ئاللا سۇبھانەھۇ تائالا بىزگە، يەنى ئوقۇ، ئىقرا، ئاللانىڭ ئىسمى بىلەن ئوقۇ دېگەچكە، ئۇنىڭ ئۈستىگە رامىزان ئېيى، ئۇنىڭ ئۈستىگە يېڭى چىققان بىر تەرجىمە بۇچۇ. شۇڭلاشقا ئۇستازنىڭكى ئەمگىكىگە ھۆرمەت قىلغان ئاساستا، يەنى مېنىڭمۇ ئۆتكەن يىلى ئۇستازدىن تەلەپ قىلغان، مەن مۇشۇنى ئۆزۈم ئوقۇسام، ئاشۇ رەسمىي خەلقىمىز مېنىڭ ئاۋازىم ئارقىلىق سىلىنىڭكى مېئال بىلەن تونۇشسا دەپ ئۇستازدىن سورىغاندىن كېيىن تامام دېگەن ئىدى. شۇڭلاشقا شۇ ئارزۇ ئۈمىدىم بارتتى. شۇ ئاۋازىمنىڭكى زاكىتىنى مانا مۇشۇنداق ئۆتىمىسەم بولمايدىكەن. شۇڭلاشقا قېرىنداشلار، بۇنى قوبۇل قىلغايسىلەر. يەنى بىسمىللاھىر، ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىررەجىم، بىسمىللاھىررەھمانىررەھىم. سۈرە ئەل مائىدە. مائىدە سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 120 ئايەت. بۇنى بىز ئىككى دەرس قىلىپ، 13- ۋە 14-قۇرئان ھالقىمىزدا ئوقۇپ ئۆتىمىز. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئى مۆمىنلار! توختاملىرىڭلارغا ۋاپا قىلىڭلار. سىلەرگە تۆگە، كالا، قوي ۋە ئۆچكە قاتارلىق ھايۋانلار ھالال قىلىندى. پەقەت ئۇلاردىن سىلەرگە تىلاۋەت قىلىنىدىغانلىرى بۇنىڭدىن مۇستەسنا. ئېھرامدا تۇرۇپ ئوۋ ئوۋلاشنى ھالال سانىماڭلار. شۈبھىسىزكى، ئاللا خالىغىنى بويىچە ھۆكۈم قىلىدۇ. ئى مۆمىنلار! ئاللاھنىڭ نىشانلىرىنى، ئۇرۇش ھارام قىلىنغان ئايلارنى، ھەرەمگە يوللانغان قۇربانلىقلارنى، ئۇلارنىڭ بويۇنلىرىغا ئېسىپ قويۇلغان نەرسىلەرنى، رەببىدىن پەزىل ۋە رازىلىق تىلەپ، ھۆرمەتلىك بەيتۇللاھنى نىيەت قىلىپ ماڭغانلارنى ھالال سانىماڭلار. ئېھرامدىن چىققان چېغىڭلاردا ئوۋلىساڭلار بولىدۇ. بىر قەۋمگە بىزنى مەسجىدى ھارامدىن توسقان دەپ ساقلىغان،